الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ واجہ جستائیں اور اوی جست باز بیگائیں اور اش جواب ما ہوں داتا۔ بلے اگاں یک مسلمانے یا مثلاً گوش بداری، یک برے اگاں تو گوش داشت، جواب تر نرسے، پدا گوشی دار۔ ہمے لبزانی توکا، ہمے گپانی تہا ترا جواب رسیت۔ ہمیشیں کہ یک مردمے ڈنی ملکائیں اور اے جنین چک لوگایاں، زکاة الفطران چطور بداں، یا کہ آ جند ملکائیں و جنین چک ڈنایاں، یعنی ہما مسئلہ، ہما چپیگیں، گڑا اے چطوریں؟ تو ادا قاعدہ و قانون ہمشیں کہ ہم زکاة الفطر کہ استیں مردین وتی درکاں اور ہرچی کہ مردین دست چیرایاں خرچہ کنگائیں، جنین چکانی، تو آہانی طرف چہ در کنتے۔ او مردین کجا جاگہ آئیں، ہما در بکنتے، ہما حسابا۔ اگر مردین ڈنی ملک آئیں، ڈنی ملک حساب بکشتے۔ اور اگر مردین ملک آئیں، ملک حساب بکشتے۔ آئی جنین چک اگر ڈن آئیں بلی، تو ہما ملک حساب آئیں، ہما ملک حسابا زکاة الفطرہ در بکن۔ اور نبی صلی اللہ علیہ وسلم اور واجہ ابو سعید خدری حدیث، كنا نخرج زكاة الفطر صاعا من طعام، کہ ورگ بتا کیل، بتا کیل، صاع یعنی کیل، اور یہ کیل آئی چنچو کہتے ہیں، تو کا چنچو کیلو کہتے ہیں، 2 کیلو و نیم، 2 کیلو نیم ورگ ما داتا شی۔ شعیر داتا، جو، نا داتا، کشمش داتا، میمیچ وغیرہ، اے چیز داتگا۔ تو ہمے چیزاں چہ بدنتے، ہمے چیزاں چہ کشت بدنتے۔ کم سے کم 2 کیلو نیمے۔ اگر ہنگا احتیاط کن، بعض علماء گیشتر سم گوشگی، 3 کیلو پائے کم یا 3 کیلو اللہ داتا بدنتے۔ بل 2 کیلو نام آئیے، یعنی زکاة الفطر ادا بیت۔ ہمے ڈولا بکشت۔ والله أعلم۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔